أزول فلا كنت أزول فلا أشوف نضع جميل تاكي تجميل تيكرزنا طاس طاس ماشي تسولا لسه مزورة تولي سوغ سان يعجبني الطاس يخدم طاس لومبيونس يكرز مليح هادي كنت تيزلاتين والسين غارة سلي غاست داكا vraiment c'est un plaisir. Merci. لا ماشي نضع جميل تاكي ما جيت ولا حتى الصحة قرا الدنيا الفرح قرا يتدرزا تجميل تاكي ما جيت ولا سي لا بروميير فوا يتزريو ديجا والله ما زريو ميم با ما نفكايت تيزي وزو زيك سنة ما جيت ولا الميت ملالا غاساكي كغرباز الإناس فريمون ميت ولا غاكني يفسرو يحكود امشي كفرح تجميل تاكي يستخدم الداكي باسكو طول صافي جامي مختلفين باسكو الركاز فريمون يستاهل ماشي كان تجميل باسكو الموفمون كولتوريل بربر دوبوي لي زاني 70 محمد هارون اكسيتيرا دونك مين يحكوا هكذا فريمون انا ولي نطور انا ما كيما غنشرو ما كاينه فرحه تصدق دونك روح الفرح الفرح بارطاجي لي فوتو في فيسبوك سول غير الاشياء تروح ستان بليزير لا صوت شور صافي ان كرون بليزير و جيسبر انا جا كذا سول ماشي سوا ما جيتش ولا كرا ولا كرا يخدم في المسير هذه الناوية أسنار تجميل هكا المثل كامل تزويرة ذو تشكر فريمون طون برودكسيون أكو الرشيد علي وقاسي صافي لونطو نبغى أسنار تجميل تاكي المجيد فينا الوي الحق الوساكي غندير السنارة تشكر غطاس يقدي يقد شنوك لوما جاكي يعدى فريمون بيان بلا ما تسوق لي ميوزيسيان دي دانيدس الحبابي وإذا كيقلان يدنا في برودكسيون الرشيد كريم براك يا با مال جاسبيرو تسوق حد التجميل تاع الدار كاين يلاق زريغ نتا غادي يفرح فريمون زريغ فريمون كونطا والتجميل تاع غير زريغ جو بونس تاع الدار كاين يلاق الحال فريمون سي مزمر غاك ديني بارمي تجميلين يقرزناك يزريغ ذاك كموريال فغالا سي المجيد فريمون يقرزن فريمون يعطيكم الصحة يقدر يقدشنوك في المزيغ عندما لا ثاني مرتين القران يمد عرضهم مجيد سولا غاساكي خاطر داشنايا القران سوا زاليس سيزيكي كتغني سيزيكي كتعرف في المزيغ سيزيكي غاف يدلس ازديان يعجبني ساكي ميدوس هذاك مونريال امسلاينيس ديغيث داني الموسيقى ينس سوا زاليس تاع القران داشو يعجبني ديال الموسيقى مجيد سولا ينقض دير كلي أمشي كوك يتولى الموسيقى دي فريق ثقافة اسم الصلاة أتوالي كمورت القبايل نغتوالي لي زوغاس نغتوالي لي تواريك يعني غير كثميوين تمورت الجزائر لدغا تيكوال زمرة تزردي الموسيقى ينس تيلقض شوية سي المغرب دا شو يعجبني دي الموسيقى ينس اللي كانش تاكي كوك تيلين دي تمورت تفريق ثقافة لافريك دو نور انشتاقي كو القضيتي ويفكاياس تاموغلي نس نتا كي تيتحسو نتا واسما الصل ديال الموسيقى كاينس يا إذا دوني ثمرة أصلا تعجب يزمر ذي سامية روسيين ذي سامية أمريكانيين يا لاكدود يزمر هذا يفهم الموسيقى ينس الساكين الولد ذاكي لابس ماروكي لابس لي كيبيكواز أطاسي ضراني ذي سنة ذاكي يسد مام ماريو بوليو الساكي ذاكي ذاكي كوك غاسو فاهمين الثقافيلي اسم سن الموسيقى ني أثنت سامي دونك
Majid Soula, c'est un grand artiste. C'est l'un des monuments de la chanson kabyle. Il a réussi vraiment à faire la synthèse des belles musiques, des belles mélodies qui existent en Afrique du Nord, en Algérie notamment. Et quand on l'écoute, on sent de la musique, on sent des notes kabyles, terguin, des oreilles, chaoui, etc. Et parfois on sent aussi il y a un peu le cachet marocain. Mais ce qui est encore mieux, c'est qu'il y a son cachet à lui. C'est qu'il a donné un cachet particulier, une signature, Majid Soula. Il y a de la douceur, de l'intelligence et de la douceur dans sa musique. Et c'est une musique qui est vraiment universelle et qui peut toucher n'importe quel peuple de la planète. Alors, merci beaucoup de l'avoir invité et merci beaucoup de nous avoir donné ce moment historique parce que je ne l'ai jamais vu sur scène. Un artiste, c'est d'abord une scène. Et quand il est sur scène, il a toujours une présence magnifique. Merci beaucoup. سمعي مجيد سولا هذاك مونريال سكي كان في صرامي هي في كاستين نوفكا طون برودكسيون في كاستين نوفكا وفنانه مقران وكان هذا ستر تجميلت يكفى الكالا ثورا غير نستقسي غنزاد شو هذا غديني ولا شو حول فويني الا نعطيك واش تبغي غدا غديني وهي ذيك حنينه ثورا هاين يعني حصه دي ثميليثكيا دابور ثميليث كون دوسير كناكا الكو دوسير كناكا وسيرد سي غراس يون مقارن كمال حرامي توب برودكسيون توم برودكسيون دونك وفيرد باللي مازال ساير ان كرون بيبليك وفيرد باللي حملا اين يخدمه اي عدن حمل اين يخدمه سوركا وفيرد باللي راني تجميلت ثمقرات تجميلت وزمير غير السوق تجميلتي ديف كان يفدن باش تكمل غير زاد خاطر تجميليني عدن نخدميثن تي ويقادي يظن لعفو ربي بون دايني لهان توجور لا معنى ما إلا يون مازال سوري مثلا دايني لهنا طاس باسكو هذه زرا هذه يحصل عندك صور هذه يحصل ان سيديكا ذاش يخدم عندي دي الحق دونك تيميلي إملا الغديد وين ذاك دي موريال دايني صفحنا طاس داينا ردي قيمن ذي ليستوار ديك مزروي نمجد سولا هذا مع أين خدمة وتخدم غير كوريا أين نعت سبعة في مازوت تخدم غير كوريا هذا شو كان ذي العمرتي رجع لو روتور جامي سي ماتيو يوسد لو روتور ناتورال سي نورمال مي جامي روح ريوناسينا إلا قيد خمريا نايت خمريا دايور نكيون و دو كونتاكتي أحد بور فيك يخدم تجميلت نبني دي كونتاكتين غراس كمال ياكو رشيد ياكو يوسف اي دوطر نندك كيهضروا بيان الى قد صاد باسكو صافي دي زاني بغينا دي سا ودوسي فوالا سي فري كو سي ان بروبليم لو بروبليم اينو سي كو حملوا توجور هاد الخدمه يعني لهان سور سان مي باش الخدمه يعني لهان سور سان يفوا ان ساكريفيس لاقن لي ميوزيسيان هذه هي ناني دروح ناني ميوزيسيان ذكي je mets pas en doute les capacités des musiciens. Ils savent qu'ils sont de Montréal, du Canada, de l'Amérique du Nord. De chacun, بشر خدمة دي سنة إلى قد يليق un mois et demi de travail dans 2 mois. Au minimum. Donc il a قد جار الخدمة ولا قد جار كلش وزمير غلا. Parce que je perds tout après كي dernier parce que هذا خدام ساعة تصل شوية. Donc ظل ناس ما هذاك ربي لازم راه داوي les musiciens دقلا. Ils ont fait un sacrifice. Je reconnais, c'est un sacrifice pourvu que d'avoir des musiciens parce que les billets ça coûte très cher, après voilà, la prise en charge, etc. Tout ça, ça coûte très cher. Mais dans un autre plan, que si quelqu'un est venu, وقاعد يعاون الناس يخدم تجميل انا كنعاونوا اون اوتر فوا باسكو اين يخدمن جامع السوق اين يخدمن جامع السوق ان كيدارني زريغ بلي زمر هاد الخدمه اين الهان يوكوك يوكينا كيديرنا يمنسن ارواري اسنيني ثانمير تمقرا بلا ما تسوق ويقاد مرة سبونسوريزين داير تسوق نتكلين سور سان ودني غاري اسمه نسن
مرسل السلسان ولا يعرف باش المكتبة يعرف باش المكتبة يناد المكتبة ذين كان سي إلى الستريس إلى الخوف عاس لي ميوزيسيان مثلا من طون زون طون دوراوند ميم السويات باسكو تمقرا ورس نلقى الشفاره نديك لا كنحبس نديك لا كنكمل فوالا تقيد اون كيلكو سورت جو جو لو شيف دوركستر اي سي تري بينيبل pour moi, c'est-à-dire chanter, ne pas oublier les paroles et chanter ne pas oublier la musique et faire attention aussi aux musiciens باش نغلطنا دونك تاعكم تمقرات مي داكشي فرحان مي تفرح ما تكون ومن بعد نكون يهرنا شورا زرير داكشي كيخدموا هادشي كيخدموا ميم نكيا سا مي تاريفي دو فير دي بتي تريك باسكو لو روتور ولا حدا ان تري بون روتور مي نخدم ان ترافاي تو لو موند دي ساتيسفي نكون ديالو اوني ساتيسفي داكشي كان شوي تري ديفيسيل بغيت نخدمو اونكور ميو كو سا ça va venir parce que c'est comme ça. هو الهان لوماج كي نخرج من تاكي كيران داين سوكيا يلا طاس تنمير فريمون يبان دي سوغاشي يبان دوك دي لي موزيك كي سي با دوني à tout le monde qui a de faire des chefs-d'œuvre comme مثل هذاك c'est normal تي exigeant aussi pour avoir un produit إيمانا يقرزن يباند ويا دوك ينزهن فهم ديتاكي فرحن أطاس ويا ديك السنن دغا مثلا وفاني ما نسن ويا دوك نسينا راه ديكوفرين داغان نكسلا داك كمان الماروكان نيغلان داكي سي ان ستيل سي دوماج توالى راه جوري ولا توالي نيو على روح التوقي شويه في المراه مي سيتي امبرسيوني كيف سي لا ميم شوز ماشي مثل داك ما نسرم مازال دوغا ذي الخير ان شاء الله ربي نخدم داكي غينو من نزمر وسي لكن غنسترحب لكن نسلغني وين النظام ان شاء الله ربي دوغالا سو جديده دوغالا اونكور تقديمين اي فوالا كي اون بيرسي طاس مدن et puis نير دو بليون زمرا خدمه بوكو دو شوز et sur un ami de ma carrière est Camille Difeden et vous allez voir que ça va changer pour moi. Je vais aller au-delà encore, ça va Inch'Allah, et grâce à vous. Salam, merci Kouis. Merci à Kamal Harani, merci à Rachid, merci à Koubagari Qdishin, merci à Oultma d'avoir écouté quoi il est et puis t'as apprécié. D'ailleurs, le public, c'est un grand public, c'est un public quand même qui a écouté. C'est pas uniquement pour danser, la danse, je suis pas contre ça. Mais Farha, parce qu'ils sont là à l'écoute. Ils ont applaudi au moment qu'il faut applaudir. Ça m'a fait plaisir. C'est un mère tamqrat, il faut. سلامك والسلام مازال ذاك كيجري حياه بون روتور مع زغال نتساوى صحابي هنا ان شاء الله. كما حضر باول. فريمون فريمون. ميرسي. سلام ميرسي. Au plaisir. ما حضرك.